Yeah. Donc, il nous reste la dernière partie de l'exercice 10. Monsieur, pour la deuxième partie, c'est clair, la relation pH est égale 12,6 plus log VE moins V sur V mélange. Oui. Ça devient clair maintenant? Bien. Alors, dernière partie. Le pH du mélange obtenu pour un grand ajout de la solution acide tend vers 0. C'est vrai ou faux? Vrai pourquoi il faut corriger. Yalla. C'est vrai. لحظة. Avant de dire vrai, je veux écouter une réponse avec justification. Oui. Tania, oui, monsieur. Oui, monsieur. Awashi, au point d'équivalence, le pH égale à 7. Lorsqu'on ajoute de la solution acide, la concentration des ions H3O+ augmente. Et lorsque la concentration des ions H3O+ augmente, le pH diminue. Donc, tend vers 0. Bien. هو 7 D'accord. Aya, أنا بقول إنه c'est faux. c'est faux. Pourquoi? لأنه quand on ajoute de l'acide على السوليوشن اللي تحت هيصير الأسيد هو اللي مسيطر. elle va devenir une solution acide. donc le pH هيكون ال pH لهيدي السوليوشن أسيد حسب الكونسنتراسيون لل H3O+ الأساسية. هو منه زيرو. Ok, merci. Autre réponse. إذا عندنا واحد vrai, une réponse vraie, autre réponse c'est faux. يلا. مين اللي بيحسمها؟ تعال. Moi, بقول c'est vrai لأنه plus la concentration des ions H3O+ augmente, plus le pH diminue. Enfin, un grand ajout d'H3O+ va diminuer le pH. Peut-être non مش لزيرو بس هيعمل diminuer كتير. لا بدي اياك تقولي ما تقولي peut-être مش للزيرو ou bien c'est zéro ou bien c'est vrai ou لا faux. ما هن عم بيقولوا تون vers 0 يعني إنه عم ينزل بس ما قالوا إنه بيصير 0. يعني تون vers 0 يعني قبل الزيرو بنقطة يعني بيصير صغيرة. زيرو تقريبا. Oui. طيب فإذا ترى quoi la réponse? Vrai. Vrai. لا أنا سأسو. C'est faux. C'est faux. Pourquoi? لأنه مثل ما قالت آية لما منزيد نحن أسيد بتصير الميلانج تون فيغ البي اتش لا سوليوشن اجوتي فبتصير للبي اتش ايجال موان لوج للسي ا. طيب اوكي يلا مين بده يحسمها؟ رجعنا للتعادل يلا. فإذا عندنا deux réponses faux, deux réponses vraies. يلا مايا réponse. C'est faux. Et c'est faux. Pourquoi? Pourquoi يا مايا؟ لأنه عم نزيد سوليوشن أسيد على السوليوشن اللي عندنا هي مثل ما قالت آية في اش إيكال موان لو كونسنتراسيون حتقل بس ما حتكون تون فيغ زيرو. يعني ما بس تقولي لي مش حتكون تون فيغ زيرو بتقولي لوين؟ يعني أقل من 7 بس مش فيغ زيرو. طيب مريم حجازي. فو. Pourquoi? لأنه نحن بنعرف البي اتش انفيني هو بالأساس بيكون أصغر من البي اتش للبيغات لأنه في أو في ديلوسيون. قد ما زدنا نحن بي اتش هيضلوا على الآخر لا يوصل لبي اتش للبيغات لوين بعد بدنا نروح. فإذا صار عندنا ريبونس فو أكثر وهو هيدا البون ريبونس أستاذ. تالا وتانيا أستاذ بدكم تنتبهوا البي اتش بده ينزل صح مش عم نقول لا بس le pH de la solution après l'ajout d'un grand quantité de l'acide c'est envers le pH de la solution ajoutée يلي كان بالبورات. فإذا نحن معنا السي اي اللي هي 4 fois 10 moins 2 بنعمل calcul للبي اتش هي بتطلع موان لوج سي ا يعني la valeur c'est 1,4. فإذا le pH tombe vers 1,4
نحن لما نرسم استاذ الجراف بنرسمه على الزيرو، ولا مش قلت لكم لما كنا عم نشتغل بالجراف مش قلت لكم عندي 3 بوان بارتيكوليير يلي هي البي اتش انيسيال، بي اتش ايكيفالونس وبي اتش انفيني يلي هي تقريبا بتساوي البي اتش للسوليسيون بقلب البوغات. قلنا هالشيء او لا يا استاذ؟ فاذا vous devrez faire attention à la fin le pH tend vers 1,4. هو عم بيقول لي اذا هيدا الفراز فو فاذا كوريجي لا فوس ديكلاراسيون. اذا لازم نحن اساسا نصححها ونقول سي tend vers 1,4 مش tend vers 0. وضحت يا صبايا ويا شباب؟ تانيا مش الحال؟ حال. في حدا ما فهمها لهيدي؟ Yalla, monsieur, écrire pour commencer par l'exercice 11. أستاذ هلأ بعد هيدا الدرس حنبلش أورجانيك؟ بعد هيدا الدرس وي الاستاذ حاطلب منكم شيء اليوم للجمعه بما انه ما عندكم امتحانات. شو يعني ما عنا امتحانات؟ يعني ما في عندكم شيء امتحان من هون للجمعه؟ لا امتحان مات للسبت. طيب بس ما المات كان لهيداك السبت يا استاذ واجلوا لكم اياه، يعني المفروض تكونوا دارسينه ما هيك؟ يعني الامتحان الشمين هاي الجمعة؟ امتحان شو؟ الشمين هاي الجمعة؟ لا ما عم بقول في امتحان، مين قال في امتحان؟ لا أنا عم بسأل. لا يا استاذ رح اطلب منكم بس تعملوا بريباراسيون لشيء. بالمبدا بدي اياكم تكونوا دو جروب، اوكي، كرمال يكون في مجال لكل تلميذ يشتغل شيء او ما بعرف كيف بدكم تتواصلوا. وهيدا الدو جروب انتوا قسموه، انا مش حقسم. بدكم انا اقسم ولا انتوا بتقسموا مثل ما بدكم؟ كيف استاذ يعني دو جروب؟ يعني بدي اطلب منكم تحضروا شيء لنهار الجمعه، اوكي؟ يعني بده يكون شيء باوربوينت، فعشان هيك بدي تكونوا دو جروب. في مجموعه مثلا بتشتغل بتجيب انفورماسيون، مجموعه بتحضر مثلا الباوربوينت، مجموعه بتعمل انيميشن، كرمال ما يكون الشغل كله على واحد. بدكم اقسم انا دو جروب؟ مثل ما بدك. لا بدي اخذ تأييدكم، شو بدكم انتم؟ اذا انتم بتقسموا حالكم صفا بتريحوني. شو يا استاذ؟ باين فيش ريبونس، اعطوني ريبونس. أستاذ نحن بنقسم الجروب. طيب اوكي، بس بتقسموهم مثل ما بيقولوا بالعدل، ايه؟ ايه اوكي. طيب اللي حاطلبه منكم، اوكي، بعطيكم اياه على الحصه الرابعه. يلا exercice 11. On dispose au laboratoire d'une solution concentrée à 0 d'acide chlorhydrique dont l'étiquette porte l'indication suivante, 37%. Le but de cet exercice est de vérifier l'indication de cette étiquette. Données, produit ionique, CKE, masse volumique de la solution H0 et mu est égal, ou ρ est égal 1,18 g millilitre moins 1. La masse molaire de HCl, c'est 36,5. Dilution de la solution H0.
On dilue 250 fois la solution H0, on obtient une solution qu'on note H1. Choisir en justifiant la verrie convenable pour réaliser cette dilution à partir de la liste suivante. Bécher, fiole jaugée, pipette, éprouvette graduée, Erlenmeyer. Yalla, réfléchir et répondre. شباب وصبايا بدي اطلب طلب دايما نفس الاسماء هي اللي عم بتشارك ما بدي سمي هلا بالاسماء اوكي بتمنى انه يصير شوف الكل عم بيشاركوا والا حسمي بالاسماء وانا بعرف شو بتصرف مع الطلاب يلي ما عم بتشارك اوكي ساعتها ممكن بعطي دفوار بس للطلاب يلي ما عم بتشارك والتلميذ يلي عم بيشارك ساعتها بقول له ميرسي لك استاذ ما بدي اياك تعمل الدفوار. هيدي واحدة من الاجراءات اللي ممكن اعملها. يلا dilution de la solution H0. ناخذ réponse. Oui Tala. Oui, monsieur. On a dilué 250 fois. Le facteur de dilution est 250. فبده يكون عندنا الفوليوم للفيول على فوليوم للبيبات est égal à 250. فبناخد الفيول هي 500 مليلتر والبيبات 2 مليلتر. وكمان نحن بدنا بشي لنعمل verser solution ناخده كمان 250 مليلتر بس بدنا 2. فإذا c'est combien? 2 béchers de 250 millilitres. Bécher de 250 millilitres, oui. Fiole jaugée de 500, pipette de 2. D'accord, très bien. Faisant comme on a travaillé dans un exercice précédent, on a une dilution. Durant la dilution, le nombre de moles est conservé. Alors, le facteur c'est V fiole sur V pipette. Il faut choisir deux fioles jaugées ou pipettes jaugées une capacité de 250 ومنلاقيها. يا هلا بنرجع بنقول استاذ. Dosage de la solution acide. Dans le but de doser la solution diluée S1, on procède de la façon suivante. On prélève un volume VA 20 ml de la solution diluée S1 et on l'introduit dans un bécher de 100 ml. On y ajoute un volume d'eau distillée, c'est 40 ml. On y verse progressivement une solution d'hydroxyde de sodium de concentration CB. L'équation de la réaction de ce dosage est H3O plus HO- dans 2H2O. نحن عندنا هيدا التابلو اللي هو 2-1. Quel est le rôle de la burette graduée? أكيد le livre est devant vous. Quel est le rôle de la burette graduée? مش بنحط فيها السوليسيون تيترونت. فإذا le rôle de la solution, c'est verser la solution d'hydroxyde de sodium.
بدك تحكي بهيدا الاكزرسيس يا شباب. اوكي استاذ. طيب pour عم بيقول لهم prélever le volume de 20 millilitres. Quel matériel on utilise? Oui, Lana. Oui, monsieur, c'est pipette jaugée de capacité 250 millilitres. De quelle capacité? 250. 200. Lana, pipette jaugée de Pardon, capacité. pardon, là, 20 millilitres. Oui, c'est 20 millilitres. يعني تتخيلي انت شو يعني بيبيت جوجي de capacité de 100 millilitres? Oui. Ok. Le bouchon, l'agitateur magnétique et son turbulent. Que le rôle de l'agitateur magnétique et son turbulent. Pour agiter la solution durant le dosage. Pour agiter le contenu de Bécher durant le dosage. Très bien. فإذا burette graduée de 20-50 ml, c'est verser la solution d'hydroxyde de sodium. Et prélever le volume de 20 ml, c'est après la pipette jaugée. L'agitateur ou son turbulent, c'est agiter le contenu de Bécher durant toute la durée du dosage. هلا استاذ هون بدكم تعملوا تابلو، بدكم تكتبوا كل فيري مثلا الرول اللي لها كون فو فولي. هلا ما نكتب شيء، بالاخر بنكتبه لما نبلش نكتب بالبارتي 1 لانه في البارتي 1 بعد ما كتبناه. Justifier à partir des espèces chimiques présentes dans le bécher la neutralité du milieu à l'équivalence. شفتوا كيف حركنا الشباب؟ ما بتمشوا الا هيك. يلا وين نجيب؟ L'équivalence, l'espèce chimique présente en H2O, le Cl- ou le Na+. Oui. Le Cl- ou le Na+, sont ions spectateurs, ou le pH de l'eau est 7. Donc le pH de l'eau pure est 7. Merci, bravo. Voilà. أنا ما عندي شك إنكم فهمانين، بس أنا عشان تشاركوا. Yeah. 2-3. Montrer que la concentration molaire de la solution dosée est Ca est égal 4,8 fois 10-2 mol litre moins 1. Sachant que le volume de la base versée pour atteindre l'équivalence est VE est égal 19,2. ايوه يا الشباب منيحه. بعد في ناس ما سمعت صوتها اليوم. هيدي بتول. وي بتول. Oui, monsieur. بنقول إنه à l'équivalence, les réactifs sont, أو les réactifs réagissent en proportion stoichiométrique. Oui. نرجع بنقول إنه N l'acide est égal, le rapport à l'acide est égal au rapport à la base ajoutée. Nombre de moles à l'acide à la 1 est égal nombre de moles à la base ajoutée sur 1. برجع بعمل CAVA est égal CVVB. وبيطلع معي الجواب. D'accord. يعني on va calculer quoi? ما نعمل calculer من خلال الدوزاج. ما نستعمل ال VB à l'équivalence. Bien. فإذا on va trouver CA. فينا نكتب هلا هول البارتي. بلشوا اكتبوا البارتي 1 بس تخلصوا الان نرجع بنحط على 2 1 لنكتب. يلا بس بأول بارتي ما بنستعمل بشي. بلا هي حطيتها بالاخر بالشير 200 ملل. ايه اوكي.
بس تخلصوا البارتي 1 قولوا لي استاذ لنحط على التابلو. أستاذ غلط إذا طلع 0.048. 0.048 ما هي 0.048 يا استاذ، يعني هي شو؟ 4.8 fois 10 moins 2. بس طيب أوكي. يلا نحن بناخدها دايما la réponse en notation scientifique. Monsieur, moi j'ai fini. يلا بس انتوا الكل يكتبوا اول بارتي لنروح على التابلو. حضروا استاذ التابلو، انتوا الدفتر قدامكم، كتابكم قدامكم، ما هيك؟ اكيد لا. طيب. يلا استاذ نكفي التابلو. أستاذ وي نحن شو لازم نعرف عن الأوتوبروتوليز؟ كوا؟ شو يلي لازم نعرفه عن الأوتوبروتوليز غير إنه بس مطلوب منك الكا انه الكا هي concentration H3 او plus fois H au moins. أوكي. يلا خلصنا استاذ التابلو. Oui. Les autres, ça va? Oui, monsieur. Ok. Yeah. Continue la partie 2.2 et 2.3.
يلا استاذ بنخلص، واللي بيخلص ببلش يشتغل بالبارتي 2 4 لنشوف مين بده يحله صح. نخلص فيه أعمل دوكات. نعم؟ بس نخلص فيه أعمل دوكات. ايه مش غلط. يلا حضرتي يعني؟ عملته. اوكي يلا بس ليخلصوا استاذ. أستاذ من الجرام بار مليليتر لجرام بار لتر كيف؟ لا انت بدك تقول لي كيف هادي، انا ما بعرفش. نفس الشيء من مليليتر للتر. اخ يا جاد اخ. ماشي هي استاذ، هو من الملي من الليتر للملي لتر او من الملي لتر للليتر سي كوا؟ مليليتر للتر 10 اكسبوزون موان 3. طيب بس لانه من تحت هي جرام على ملي لتر بدك تضرب الفالور ب1000. ايه اوكي. خلصنا استاذ؟ ايه خلصت. Bien. نرجع على الدوكال. Vérifier si l'indication de l'étiquette de la solution est correcte. وهلا ورد استاذ طلبت انه هي بدها تجاوب. ايه ورد نسمع. ايه أستاذ، نحن جبنا بالسؤال اللي قبل الكونسنتراسيون تاعت الأسيد من بس للديلوية يعني، ونحن عنا ال 37% هي لكلها لقبل الديلوسيون للأس0. صح. فمن الفاكتور دو ديلوسيون بنجيب الكونسنتراسيون إنيسيال قبل الديلوسيون، يعني بنعمل C0 égale CA fois 250 بيطلع عنا 12 مول par litre. مهم 12. اوكي. بعدين هيدي ال 37% هي مثل البورسنتاج مسيك، ونحن عنا الماس فوليميك وعنا الماس مولار. فبنحط البورسنتاج مسيك إيجال الام سوليتي على ام سوليسيون، يعني ان فوا ام فوا 100 على رو فوا في. الان والفي بصير كونسنتراسيون، ونحن عنا الكونسنتراسيون بنحط كل شيء بقيمته. الكونسنتراسيون والماس مولار فوا 100 على الرو
بيطلع عنا آخر شي جواب 37.11 يعني أكبر شوي من شو اسمه من الاتيكيت انديكاسيون فما كوريكت أو بنحطها كوريكت ما بعرف. فنحن دائما شو بنعمل يا استاذ؟ بدنا نجيب البورسنتاج دغور مثل ما اشتغلنا بالبارتي. اوكي، ما هو عم بيقول لنا vérifier si l'indication de l'étiquette de la solution A0 est correcte. نفس الكيستيون اللي معنا قبل. كيف بنجيب البورسنتاج دغور؟ valeur absolue للvaleur calculée moins valeur donnée على الvaleur donnée. يعني 37.11 moins 37 يعني 0.1 sur 37 يعني بيطلع 0.29 يعني 0.3 يعني pourcentage d'erreur. يعني c'est acceptable ou non? Oui, c'est acceptable. أكيد bien sûr. برافو أستاذ. فإذا ديريكتومون هلا ما بعرف أنا ورد اللي أنت عملتيه شو ليش رحت وبرمتي هالبرمة كلها يا أستاذ؟ ما نحن بالريلاسيون للبورسنتاج إذا نحن جينا بدنا نكتب بالبارتي دو 4 البورسنتاج اون ماس ديريكتومون شو فينا نكتبها؟ ماشي سي فوا ام على رو فوا 100 فوا ماس مولير سور رو فوا 100 10 100 فوق استاذ او بالاول استاذ خليني اجيب اعمل لكم واصلة الأسيد مش واصلة الأسيد هي ماس سوليتي على ماس سولفون بنعيدها مش مشكلة استاذ ولو فوا 100 يعني هي ان فوا ماس مولير سور رو فوا في فوا 100 يعني هي سي فوا ام فوا 100 sur rho. Y'a la concentration c'est 4,8 fois 10 exposant combien moins 2. وارد هون ناخذ نفس الكونسنتراسيون استاذ لانه الكونسنتراسيون بال 20 مللتر هن ذاتهم بالسوليسيون انيسيال فوا la masse molaire c'est égal à combien 38,5 sur le rho c'est 1,18 fois 10 exposant 3 fois 100. La valeur c'est 37,1 يعني c'est تطلع هيك acceptable. 16 سي 0 هي 12 صح سي 0 بتطلع 12 مش 3.8 لحظة السي 0 12 استاذ انا جبت قبل الديلوسيون انت حطيت تاعت الديلوسيون. داكور يلا فاذا الفو تروفي سي 0 ما هيك يعني هون عندنا سي 0 هون ان 0 لحظة شوي داكور يعني هيدي c'est 0. Yalla, comment peut-on trouver ces 0? C'est on a une dilution. Donc, durant la dilution, le nombre